علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا ارسلان ملک تے تساں میݙا یوٹیوب چینل یا فیس بک پیج ݙیہدے پئے ہو کھوہ والے۔ اڄ دوبارہ باغ وچ پہنچے ہیں، سپرے شروع کرائی سے سپیشلی کینکر والی۔ تہاکوں ݙکھینے اساں کیڑھی کیڑھی سپرے استعمال کرینے پئے ہیں۔ اساں ایک کاپر دا پیک استعمال کرینے پئے ہیں، جیڑھا 1 کلو گرام دا ہے۔ ݙوجھی دوائی جیڑھی ہے، اے میچ استعمال کرینے پئے ہیں۔ نال ہک اے ٹیکہ ہے پیا سٹریپٹومائسین۔ ٹینک وچ تھوڑا جیہا پہلے پاݨی بھر گھندے ہیں۔ میچ دی ڈوز اساں 40 پیندے پئے ہیں۔ اس انجیکشن کوں میں تہاکوں جادو نال کھول کے ݙکھینا۔ اے انجیکشن فی ٹینک وچ ہک پاوݨا ہے۔ ایکوں مکس کر گھننے پاݨی چ۔ اچھی طرح ہلا کے تے ولا ایکوں ٹینک وچ پا ݙینے۔ ڈبے چ 8 گلاس پاݨی پائے سے۔ ہک پیکٹ پینے، حل کر کے بعد فی ٹینکی جیڑھا ہے 1 گلاس پیسوں، 8 ٹینکیاں دی دوائی تیار تھی ویسی۔ ہک پیک جیڑھا ہے 8 ٹینکیاں دا تھی ویندے۔ 1 گلاس فل بھر کے تے او فی ٹینک چ 1 گلاس پا ݙیسوں۔ ٹینکی ہݨ فل پاݨی دی بھر گھندے ہیں۔ لو جی، ٹینکی بھر کے استاد ویندا پئے سپرے کرݨ۔ اے نال ݙیہدے پئے ہوسو، ہک اپݨے نالی دے نال ہک ݙنڈا ٻدھی ودا ہے۔ اے وی تہاکوں اڳاں ݙکھینے ویڈیو وچ بھئی اے کس واسطے اساں ٻدھا ہے۔ اے ݙیکھو جی، سامݨے اے اس وجہ توں ٻدھا ہے کہ ٹینکی دی جیڑھی نالی ہے او چھوٹی ہئی تے اوپر والا توڑ جیڑھا نا اوندیاں اتلیاں شاخاں تے سپرے نئی ویندی، تے اس وجہ توں نال ݙنڈا ٻدھا ہے۔ تے اے ہݨ فل اتوں جیڑھا نا شاخاں تائیں سپرے ویندی پئی ہے۔ پہلے ہک سائیڈ کریندا ویندا ہے، توڑ مطلب لین جیڑھی ہے، تے واپسی ولا اندرلی سائیڈ توں جس ٹائم آسی تے ولا اندروں کریندا آسی۔ ایں ولا ہک ٹائم دی بچت تھیندی ہے تے ݙوجھا جیڑھا نا پودا بہترین سپرے تھی ویندا ہے۔ اس پودے کوں پہلے کر ڳئے، اس طرح نا اے ٻوٹے پودے تقریباً اس طرح ایویں دھویندے ویندن۔ ٹینکی the pressure we کافی ہے تے تہاݙے سامݨے چنڳی دھوڑ مچیندی ویندی ہے۔ تے تساں وی کمنٹ ضرور ݙسیسو اپݨے مالٹے دے باغ کوں کیڑھی کیڑھی سپرے کیتی ہے تے اوندا کیسا رزلٹ ہے۔ اساں تاں ولا میں تہاکوں ݙسایا جیڑھی جیڑھی اساں سپرے یوز کیتی ہے، تے انشاءاللہ کجھ ݙینہاں توں بعد ایندا جیڑھا رزلٹ آسی او وی میں تہاکوں ݙسیساں۔ پوداں کوں تھوڑی دیر پہلے کر کے ڳئے۔ اے ݙیہدے پئے ہوسو اتے وائٹ وائٹ جیڑھا نا۔ استاد سپرے کریندا پیا ہے تے اساں ڄلدے ہیں گھر، استاد واسطے پاݨی گھن آنے۔ تے نبو دے ٻوٹے تے پہنچاں، نبو پٹیندے ہیں۔ دیسی نبو ہن پئے اپݨے۔ اصل انہاں دے کنڈے ٻہوں ہوندن، ہتھ جیڑھا نا اوکھا پہنچدا نبو تے۔ نبو پٹ ڳھدن، ڄلدے ہیں گھر، ہݨ پاݨی بݨینے۔ پاݨی تیار تھی ڳیا، گھدی وینا۔ استاد سامݨے ٹینکی بھریندا پئے۔ استاد جی، پاݨی آ ڳئے، پی گھنو، گرم نہ تھی ونڄے۔ ہل چاچو ہݨ دا بور چلدا پیا ہئی، سارے نال ہی پاݨی لئی کھڑے ہن تے ساکوں سپیشل بور نہیں چلاوݨا پیا۔ اتھاؤں کھالے چ پاݨی بھر کے تے ساݙی سپرے تھیندی پئی۔ اے سامݨے لالی ودی ہے تھئی، کھالے چ پاݨی لڳا تے کھالے دے وچوں نکلن چھوٹے موٹے کیڑے، تے اے اوہے ہݨ کھاندی ودی ہے، چونج بھری ودی ہے اپݨی۔ فائنلی جی سپرے ختم کر چھوڑی ہے۔ تے امید کرنا میݙا اڄ دا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر پسند آئے تو میرے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ تے انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے۔